سبحان الله. حضرت اورنگزيب عالمگير ارادو ڪيو ته مان مسجد بنايان پر مسجد ڪيئن بڻايان؟ پنهنجي جيب مان. هيو بادشاهه هندستان جو بادشاهه هو سياهه سفيد جو مالڪ هو پر سرڪاري خزاني مان ٽڪو به ڪونه کڻندو هو قرآن شريف لکندو هو ٽوپيون ٺاهيندو هو اهي وڪرو ڪري بادشاهه ان مان پنهنجو گذر سفر ڪندو هو وڏو نيڪ بادشاهه هو. هاڻي جيڪو ٽوپيون ٺاهي، قرآن لکي، پنهنجي ٻچن جو گذر سفر ڪري، اهو مسجد ڪٿان ٺاهي؟ آهسته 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 بنياد رکيائين، هلندي هلندي ڇت تي به ڪانه پهتي، سال گذري ويا، جڏهين سائين پنهنجو پئسو اچي. هڪڙي ڏهاڙي هن جو نوڪر هو، غلام هو. جيڪو هن جي خدمت ڪندو هو، انهي تي بادشاهه خوش ٿي ويو، راضي ٿي ويو. چوڻ لڳو، اي منهنجا غلام، اي منهنجا نوڪر! اڄ تنهنجي لاء هندستان جا خزانا کولي ٿو ڇڏيان، جيڪا شيء گهرين سا توکي ڏيان. ان غلام چيو، سائين هڪڙي شيء جو واعدو ڪيو، جيڪڏهن توهان اها مون کي ڏيو ته مان توهان کان گهران. بادشاهه چيو، منهنجو توسان بادشاهي واعدو آ، اڄ جيڪا شيء گهرندين توکي ڏيندس. ان غلام نوڪر چيو، سائين مون کي ڪجهه نه کپي، منهنجي پگهار مسجد ۾ لڳايو جيڪا توهان بڻائي رهيا آهيو. چئو سبحان الله. هڪڙي منهنجي پگهار هڪڙي، آئون توهان جو غلام آهيان مون کي تنخواه ڏيندا آهيو، اها منهنجي تنخواه مسجد ۾ لڳائي ڇڏيو. اورنگزيب چيو، يار ماري وڌوئي. بادشاهه چيو، منهنجو واعدو هو ته مان پنهنجي هٿ جي ڪمائيء مان مسجد بڻايان. اڄ واعدي خلافي ٿي ٿئي، پر مون توسان هائو ڪئي آ ته جيڪو سوال تون ڪندين سو پورو ڪندس. هاڻي مون کي به ڪوڙو نه ڪر، تون به ڊيگهه نه ڪر، پگهار نه، هڪڙي سر وٺي آ، سر هڪڙي. اها تنهنجي مسجد ۾ لڳايان ٿو، پوء منهنجي به ڳالهه رهجي اچي، تنهنجي به ڳالهه رهجي اچي. غلام چيو، سائين هڪڙي سر ئي لڳاء. پنهنجي پگهار مان هڪڙي سر وٺي آيو، ٽڪو پئسو خرچ ٿيو هوندو، سستائي جو دور هو. بادشاهه رازي کي چيو هي لڳائي ڇڏ، لڳائي ڇڏي. جنهن مهل رات ٿي، اورنگزيب عالمگير رحمة الله عليه ستو پيو آ، خواب پيو لهي، ٻه بهترين محل ٺهيا پيا هئا، پڇا ڪيائين هي محل ڪنهن جو؟ چيائين اورنگزيب عالمگير مسجد بنائي آ، من بنا لله مسجدا بنا الله له بيتا في الجنه، الله پاڪ ان جي لاء جنت ۾ گهر بڻايو آ. اورنگزيب چئي ٿو ڀلا هي ٻيو هن جي سامهون اوهڙو ئي گهر ٺهيو پيو آ ڪنهن جو آ؟ ملائڪ چوڻ لڳا ان جي نوڪر جو آ جنهن هڪڙي سر ڏني آ. اورنگزيب ڇا چيو، هزارون مون خرچ ڪيا ته به مون کي اهڙو محل، جنهن هڪڙي سر ڏني، ان جو به اهڙو محل، اهو ڇو؟ فرشتا چوڻ لڳا، بادشاهه کي هزارن جي خرچ جي توفيق هئي، هن مسڪين کي هڪڙي سر جي توفيق هئي. الله پاڪ جل جلاله من والو فرمايو، ٻنهي پنهنجي پنهنجي توفيق استعمال ڪئي آ، مان رب ٻنهي کي هڪ جهڙو گهر ڏئي ڇڏيو آ. صبح جو بادشاهه اٿيو، وزير کي گهرائي چيائين، وزير! چيو، جي سائين، چيائين، اها مسجد ڊاهه. سائين، ڏهه سال لڳا آهن، 10 سال، مس ڇت تي پهتي آ، تنهنجي حلال جي ڪمائي ۾ ڊاهيان؟ چي، ها ڊاهه. ڇو ڊاهيان؟ سبب ٻڌاء. بادشاهه چوڻ لڳو ته مون بخيلي پئي ڪئي ته مان اڪيلو وٺي جنت حاصل ڪيان. منهنجو رب ايڏو مهربان آ جو هڪڙي سر ڏيڻ واري کي به الله جنت ۾ گهر ڏنو آ. منهنجو خيال آ ته مان به ٺهرايان چندو ڪر سڀئي حصو وٺن سڀني کي جنت ۾ گهر ملي وڃي. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. سائين سليمان شاهه چوي رڳو مان جنت حاصل ڪيان، ٻيو ڪو چوي رڳو مان جنت حاصل ڪيان، نه اڄ توهان جيڪي به آيا آهيو سڀئي جنت حاصل ڪيو، انشاء الله الله جو وعدو آهي جيڪو هڪڙي سر ڏيندو ته به خدا ان کي جنت ۾ گهر عطا فرمائي ڇڏيندو. سخي وٽ ڪا ڪمي آهي؟ چئو نه، سخي سخي آهي جيڪو هميشه ڏيڻ وارو آهي. منهنجا دوست مسجد به اهڙي ٿي ٺهي جنهن جي لاء پنج وقت آذان ۾ ڇا پڙهندؤ؟ صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. الله تعالي فرمايو يا ايها النبي او غيب جي خبرن ٻڌائڻ وارا. سڀئي چئو سبحان الله. بخاري شريف کول. منهنجا دوستو عزيزو ڪتاب الجهاد ۾ حديث آ، غزوه بدر واري واقعي ۾ حديث پاڪ لکي پئي آ، صحابي ٿو چوي هڪڙي ڏهاڙي نبي ڪريم عليه السلام بدر واري لڙائي کان هڪڙو ڏينهن اڳ ۾، اڃا بدر جي لڙائي ڪانه لڳي آ، هڪڙو ڏهاڙو اڳ ۾ مون کي وٺي بدر جي.